دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست عیسن عباس شاکر، تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل ملک عیسن شاکر۔ اللہ دے کرم نال تے فضل نال ولاگ کرینے سٹارٹ۔ اڄ ٻہوں زیادہ بدل ہن پئے، ٻہوں زیادہ ٹھنڈی ٹھنڈی ہوا گھلی کھڑی ہے، سردی کافی ہے پئی۔ سامݨے درخت ہلدے پئن، میں تاں غور کر کے ݙکھینا غور نال۔ بقایا دوستو ٹھیک ہو؟ تے ساݙی اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل ملک عیسن شاکر کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرینے ویڈیو۔ میں تاں اڳے اپݨی ہک ویڈیو ݙسائی، ساݙی ابو دی بوا فوت تھی ڳئی ہے، ابو ہوݨی تاں اتھائیں ہن، کل اوندی قل خوانی ہے، انشاءاللہ اتھے میں ولاگ اپݨا ݙکھیساں تہاکوں۔ ݙیہدے پئے کتنے زیادہ ہلدے پئن درخت، اتنی زیادہ ہوا ہے پئی، تساں آپ اندازہ کر گھنو۔ تے سارے دوستاں کوں ہکو یار ریکویسٹ، میں تہاکوں ولا ولا آہدا رہیا، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو۔ اڄ دھند ہݨے نال تھوڑی تھوڑی پوݨ پئے ڳئی، میکوں لڳدا ہے کافی دھند اڄ پوسی۔ تاں عمران بھائی ہوݨی ڳئے ودن اتھاں پیٹر چاوݨ، او کل ہی پیٹر چلے رہن، لیکن کل گھاہ پلائے نے ݙوجھا یعنی کہ لوسݨ دا، تے اڄ پلیندے پئن جودل دا۔ سردی ہے پئی، بس عمران کول میں فون کیتا، یار آ منجھی ݙوہوں، تے انہاں کوں اندر ٻدھوں، کیونکہ کافی ہوا گھلی کھڑی ہے، ٹھنڈ پوندی پئی تاں۔ سارا ݙیہدا کھڑا ہے۔ اصل اونویں وی انہاں دا ݙوہݨ the time تھی ڳیا، کیونکہ بھئی عمران پر نکل آیا سی، لیکن عمران ہوݨی اتھوں پیٹر چاوݨ ڳئے ودن، آ ونڄن تاں پچھے۔ ہر طرف ہوا ہی ہوا ہے تے سبزہ ہے پیا۔ ساݙی کوٹھی توں سین ݙیکھݨ دا ہوندے بڑا ہی، خاص کر اے سین ہے سامݨے والا، اے والا سین بہت ہی پیارا سین ہے۔ ہر طرف سبزے سبزہ، ہوا ٻہوں زیادہ گھلی کھڑی ہے۔ اللہ کرے، اڄ میکوں لڳدا سردی کافی پوسی۔ تہاکوں میں ہک ٻئی ڳالھ ݙسی ونڄاں، اے ساݙے چاچو اللہ بخش ہوݨیں رکھا ہے وچوں ہک کتا، کتا یعنی کہ ہے پیا بلڈیئر۔ تاں گھر اے والا انہاں دا اتھاں دیرہ ہے پیا، او اتھاں سامݨے انہاں دا گھر ہے پیا۔ تاں او اپݨا کتا رکھی پئے دیرے تے، اتھاں مال شال ہوندے۔ تاں میکوں جیویں اوندے پتر ݙسی پئن نا بھئی ہݨ او اتھاں ٻاہر آیا پئے۔ اے ایں سرینہہ دے نال، گھر دے نال جیڑھا سرینہہ کھڑی، سرینہہ دے نال میں تہاکوں اتھائیں ڄل کے ݙکھینا۔ تے آہدے پئن بھئی راتیں شاید چھٹا ہے لیلا، تے ایندے نال ڳئے، اے ٻدھا پیا رہندے، کتا ڳیا روزانہ ٻدھا پیا رہندے۔ تے او لیلے ایندے ہتھیں آ ڳئے، لیلے کوں کھا ڳیا، تاں ہݨ کتے کوں ٻاہر رکھی پئن۔ لہذا تساں اگر کوئی بندہ بھی گھر، ویسے سیفٹی ہے، کتا گھر وچ رکھݨ سیفٹی ہے پئی بندے دی اپݨی، یعنی کہ اوندے نال کوئی نقصان نہیں پہنچدا۔ اگر کوئی دوست کتے رکھیندا ہے تاں خدارا اپݨا خیال کیتا کرو، اپݨے مال دا، ٻالاں دا، کیونکہ جانور ہے، کہیں ویلے بھی تھی سڳدے۔ میں ہݨ اپݨے سیڑھیاں توں لہہ کے ڄلداں، تہاکوں ݙکھینا کتا میں کیڑھا ہے۔ تے بقایا ابو ہوݨی سارے ہن ہی، میں اتھیں ودنا فی الحال گھر، تے انشاءاللہ دھمی نال اذان ویلے اتھیں ونڄݨے، اتھاں ٹینٹ لواوݨے۔ تے بقایا تساں نال نال رہوائے، تہاݙے نال ویڈیو شیئر کریسوں انشاءاللہ۔ آندا پیم تاں عمران بھائی وی آ ڳئے۔ آ جیویں انشاءاللہ منجھیں راڑ راڑ مردیاں جیویں چاہیں۔ چوکا ڈیزل اڄ لڳا ہے۔ ہیں؟ کوئی پتہ نہیں ہوا تے۔ ساݙے گھر کتا ہے، لیکن الحمدللہ سیفٹی کرینے، مال اندر ہوندا ہے، اے ٻاہر کتا ہوندا ہے۔ اڑا، جلی، جلی، جلی۔ ساݙے کول اے پیا۔ لیکن تساں واقعی سیفٹی کیتی کرو، اسی اپݨی سیفٹی واسطے تاں ٹھیک ہے، لیکن انہاں دی سیفٹی وی کیتی کرو نا، اے ولا چھتر تھیون۔ اگر یعنی کہ کوئی وادھا گھاٹا کرݨ پون تھوڑا تھوڑا، تاں انہاں کوں ڳال چھوڑا کرو۔ تے کول میکوں آپ کوں کافی ݙر لڳدے، لیکن دعا کرائے پیندا پیاں۔ انہاں دے دیرے نال پہنچ ڳیاں۔ تے میں ونڄݨا اے ایں دیوار دے نالوں، کتا اسی نال ٻدھا پئے۔ ݙٹھی ویسی، دعا کرائے تساں۔ ایں گھر ہی پہلے ٻدھا تاں انہاں ہݨ ہک ٻاہر ٻدھ ݙتا بھئی جے توݨی اے تھوڑا چھتا تھیا ودے اپݨی سیٹنگ اچ نہیں ولدا، او توݨی اے ٻاہر ٻدھا پیا رہوے۔ منہ تساں چیک کرو کہ ایݙا منہ اسی پورے مݨ دا۔ چیک کرو۔ اساں اپݨی اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریندے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔